بسم الله الرحمن الرحیم. السلام علیکم بیننده های خوب و نازنین، خوب استین؟ بخیرین؟ جان شمو جوره؟ امید مونم و از خدا دعا مونم که تمام شمو جور و صحتمند باشین. دیگه امروز قد شمو ریسیپی زی بریانی و سوجی را شیر مونم که نذر شاو مردا کده بود خوار مه. دیگه ریسیپی از ما زیاد ریکوست شده بود، بریانی، از او خاطر قد شمو ای ریسیپی را شیر مونم. دیگه تا آخر ویدیو قد از ما باشین، حتما خوش شمو مایه از ای ریسیپیز و از ای ویدیو. خوب، دیگه یالی روغن گرفته منی دیگ انداخته، خوار مه سرخ آمده، منی شی پیاز انداخته، مقدار ضرورت می ټماټر گرفته، مرچ سبز گرفته. دیگه علاوه ازو استه گوشت مرغ، گوشت مرغ استه تقریبا 3 کیلو. دیگه پیاز شی هم تقریبا 1 کیلو، از 1 کیلو زیادتر بگیرین، ټماټر شی هم اموتر کم زیادتر باشه خوبه. یالی هم استه درو سیر رنده مونه برای قد ادرک، برای امزی گوشت ترکاری شی. سیر ادرک هم رنده شده، پیاز هم زرد شده، سرخ شده تقریبا. باز پیاز که سرخ شده، مطلب باز منی شی ټماټر و مرچ سبز ریزه کده اینالی بلی شی اضافه مونه، خوب صحیح سرخ مونه. امی ریسیپی بریانی که ما قد شمو امروز شیر مونم، ای از تمام کده آسان ترین بریانی ریسیپی استه که قد شمو شیر مونم و تایم هم اوقس نمیگیره، زیاد خوب مزه‌دار هم مایه. دیگه اینالی اینجی پیاز ټماټر درو پیاز خو زرد شده، ټماټر هم که خوب سرخ شد، باز منی شی نمک و مساله‌جات اضافه مونی. دیگه دمزی دوران شمو می‌تنین که آچار بیندازین. دیگه اینالی نمک انداخته خوار مه، نمک میندازه، باز بلی شی مساله، بریانی مساله میندازه. امی نورمل بریانی مساله که شمو پیش شمو استه باشه، بس صحیح. باز اینالی بلی شی گوشت اضافه مونه، گوشت هیچ سرخ نکده، امی قد ټماټر شی یک جای خوب سرخ مونه. دیگه خوب صحیح سرخ که شد، خامبویی امزی گوشت هم ختم موشه. دیگه خوب صحیح سرخ که شد، از او بعد بلی شی باز دیگه پروسس شیر مونی. دیگه امی دوران ما قد شمو گفتنی بودم که آلو بخاره هم شمو انداخته می‌تنین. باز آلو بخاره کم دیر بیندازین، چرا که آلو بخاره مطلب اوقس جان نداره، جلدی نرم موشنه. باز آچار هم می‌تنین که اضافه کنین بلی شی، او هم زیاد خوشمزه مونه. دیگه امی بریانی مساله بلی شی انداخته، بس خوب صحیح اینالی شمو مینگرین مساله ره انداخته که اینالی خوب صحیح دیگه آو شی خشک شونه، دیگه خوب صحیح سرخ شونه که خامبویی گوشت ختم شونه. دیگه د دوران امزی که گوشت درو سرخ موشه، د درمیان شمو کم کم شور داده بورین که تای دیگ نگره. دیگه ټماټر چرا که لیاب شی که کم چیزا شده، آو شی خشک شد، باز امکان داره که تای دیگ بگیره. خوب، دیگه اینالی گوشت و ټماټر خوب صحیح سرخ شده، نرم شده. اینالی بلی شی آوی جوش اضافه مونه. برنج هم تر کده ایشته بود تقریبا 3 ساعت پیشتر. دیگه یالی برنج بلی شی اضافه مونه و میله که جوش بخوره تا برنج هم نرم شونه، منی مساله خوب صحیح پخته شونه. خوب، یالی برنج هم درو جوش مخوره، اینالی آو شی هم خشک شده، بلی شی لیمبو ریزه کده بلی شی میله اضافه مونه بلی برنجا قد پودینه و گشنیز، اینا خوب خوشبوی مونه، دیگه خوشمزه مونه. لیمبو که استه برنج نمیله که بیچسپه د یک دیگه خو یا میده نشونه. دیگه از ای خاطر ما خود مه هم همیشه لیمبو بلی سری دیگ بریانی امیتر آخری تایم دم ددو بس میندازم، خوار مه هم انداخته. دیگه ام خوشبوی مونه، دیگه ام برنج نمیله که میده شونه یا بیچسپه د یک دیگه خو، مطلب لیاب شی اگر زیاد بود. دیگه اینالی پودینه و گشنیز بلی شی پاش میده، دیگه د دم میله تیار. یالی هم استه تیاری رایتا، بادرنگ رنده مونه، علاوه ازو گشنیز و پودینه و مرچ سبز جوسر کده، بس بلی ماس اضافه کده، خوب صحیح میکس مونه، رایتا هم تیاره. خوب، یالی رایتا هم تیاره، آماده. یالی ما ای طرفی نذری شاو مرده یعنی سوجی. دیگه اینجی روغن انداختم ما. خوب صحیح سرخ آماده، بس بلی شی سوجی ره انداختم، آردی سوجی. دیگه اینالی سوجی ره منی روغن خوب صحیح بریان مونی، خوب صحیح سرخ مونی. تقریبا 15 منٹ وری ما، 15 دقیقه وری خوب صحیح سرخ کدم. دیگه برای ازی سوجی ما اینجی خوار ما منی شی چیزم گفت بیندازی، زعفران. دیگه زیاد خوب خوشبوی مونه زعفران، دیگه مزه شی رم خوب شی مونه. دیگه زعفران گرفته درو قد قند خوب صحیح میده مونه. بس او زعفران گرفتک منی چای سیاه، چای سیاه منی شی الایچی انداختک، هیل یعنی. بس منی ازو امی زعفران هم انداخته د دم ایشته. دیگه بلی ازی امی د دوران که درو آردی سوجی ره ما بریان می‌کدم، بس بلی شی مکن انداختم. دیگه علاوه ازو اینالی خوب صحیح ای تقریبا یگو 15 منٹ بعد استه که ما شمو نشان میدم. بس بلی شی امی بوره یا شکر اضافه کدم. تقریبا 4، 4.5 ماسخوری منی 2 کیلو سوجی و 1 کیلو روغن. دیگه اینالی کم کم شکر اضافه کده، بس خوب صحیح سرخ مونی، میکس مونی، بریان مونی، یعنی که آماده شونه. دیگه امی سوجی هم که کم آردم از خود خو کم خامبویی دره، امو که خلاص شد، بس اینالی خوب صحیح بریان شده، بلی شی آوی جوش اضافه مونی. دیگه آوی جوش اضافه کده خوب صحیح باید سرخ کده بوری، شور داده بوری که امی تای دیگ نگره، چرا که امی آو که انداختی زود امکانات ازی چیز دره که در بخوره، تای دیگ بیگره. دیگه اینجا ما دیدم کم اندازه شی آو کم بودک، بس بلی شی بازم آوی جوش اضافه کده خوب صحیح شور میدم. خوب، دمی دوران که سوجی درو سرخ موشه، درو بریان مونی، بس بلی شی ما کشمش اضافه کدم. کشمش ششته تر کده ایشته بود خوار ما تقریبا نیم ساعت وری، نیم ساعت پیشتر. بس ایرا صاف کده ششته اینالی بلی سوجی اضافه کده، بس خوب صحیح میکس مونی قد سوجی. اینالی هم امی آوی زعفران که د دم ایشته بودی، امی ره بلی شی اضافه مونی. دیگه آوی زعفران همیشه د آخری، امو وقت که سوجی ره د دم میلین، امو وقت بیندازین. بس د دم میلی، بس بوی شی مطلب ایتر چیزا نموشه، خوب خوشبوی مایه سوجی. اینال د دم ایشتم. اینجی هم میندازی بوی، برای از خاطر که منشن کده بودم شاو مرده استه، برای مرده خدا گذشتگان و مرده های تمام بیامرزه و روزه نماز تمام مو قبول باشه انشاءالله. دیگه بوی انداختی، اینالی فاتحه خواندی، اینالی سر دیگ واز مونی بخیر که بس بیگری و نذر و نیاز تقسیم کنی. که اینال شمو مینگرین سوجی خوب مزه‌دار، خوب دانه دار آماده، خوب خوشبوی، خوش رنگ. دیگه نه روغن شی زیاد بود نه چیزا، مطلب خوب برابر آماده بود. دیگه یالی شمو مینگرین سوجی هم آماده تیاره برای نوش جان کدن. دیگه منی پلیٹا میگری مو که د خانه برای تمام تقسیم کنی. بلی شی کم بادام هم ما ریزه کده بودم. دیگه بادام بلی شی درو پاش میدی برای دکوریشن شی یا اموتر برای مزه شی هم خوب استه. دیگه خوب خوشنمای معلوم هم موشه. خوب عزیزان، ای هم بودک امروز نه ریسیپیز از نذر شاو مرده از مو. دیگه امید مونم که از ای ریسیپی خوش شمو آمده باشه و ضرور د کامنت سیکشن کامنت کده بوگین که شمو نذر نیاز چی کده بودین و از شمو چطور تیر موشه روزه شمو درو. دیگه د آخر ویدیو از شمو التماس دعا مونم و تمام شمو خیال خو ره بیلین. تا نکست ویدیو را خدا حافظ.